مڑاداراں، من مقبول ناصر اور منی ہمراہداری کنگا ہیں گوں شما اسد بلوچ۔ اسد بلوچ ءَ شما پجا کارے، اسد بلوچ کیچ ءَ یک انچیں نامے کہ آئی ءَ متواتر لبزانک اور سیاست اور ایشاں ابید وتی اوپینین، آرٹیکل، فیچرز اے دگہ شکلاں لکھتگاں۔ مرچی ما اتکگیں بلوچستان ءِ ہما بنگپانی سرا گپ جنگ ءِ واستہ کہ آ مئے 2024 ءَ کہ یک نوکیں منظرنامہ ءِ تشکیل بیت تو آ 5 یا 4 سال گیشینگ نہ بی، گوشت نہ کنیں کہ آ چنچو سال ءِ واستہ منظرنامہ ءِ سرا حاوی بی۔ تو ما بنداتا ما بحث کنیں زیکیں روچا بلوچستان نیشنل پارٹی مینگل ءَ یک جلسہ ءَ کتا اور طاقت پیش دارگ ءِ کوشش کتا۔ ما آئی سرا گپ جنیں واجہ اسد بلوچ ءِ گوما اور ایشی رند ما بحث کنیں یک انچیں پڑے ءَ تعلق داریں اور سیاست ءِ رہشونے کہ آئی ءَ تیوگیں بلوچ اور تیوگیں انسان دوست اور تیوگیں دنیا ءَ نندوکیں لیفٹ ءِ سیاست ءَ گوں تعلق داریں مخلوق ءَ را آگاہ کنگے یا گوں وتا ہمشور کنگے یک راہے گیشینتا۔ ما واجہ اسد بلوچ ترا وش اتک کنیں دیوان ءَ۔ منت وار واجہ۔ ما گندیں ما شما شتگیں وت بلوچستان نیشنل پارٹی مینگل ءِ جلسہ کہ زی بوتگا ادا ماڈل اسکول ءِ گراؤنڈ ءَ، تو ما شما درستیں احوالکار کہ شتگ اتیں، تو مئے چیزے سنگت پیسرا شتگا، تو ما کہ حال احوال کنگا اتیں، تو مئے خواہش ہمیشہ کہ ما ہما وہدا برسیں کہ اہمیں لیڈرشپ اسپیچ دیگا بی۔ پرچہ ما شما گندیں کہ مئے بلوچ چاگرد ءِ توکا خاص کر جلسہ کہ باں، جلسانی توکا سیاسی قیادت ءِ خواہش ہمیش انت کہ ما درستیں وتی جہلی لیڈرشپ کہ استیں آہاں راضی بکنیں اور مزنیں مردماں راضی بکنیں۔ تو ما شما کہ شتیں تو ہما لیڈرشپ تقریر کنگا ہا کہ آ دومی یا سہمی پداں کہ ما گوشیں۔ ما ترا جست کنگ لوٹاں کہ ما وتی گپا رندا جناں کہ ما شما کہ اودا سر بوتیں، تئی بنداتی تاثرات چی اتاں جلسہ کہ تو وہدے کوریج ءَ شتگ اتئے؟ اصلا بی این پی بلوچستان توکا دومی یا سیمی مستریں جماعت ہیں، بغیر قوم پرستا یا ما بلوچستان سیاسی منظرنامہ توکا بزور نے مزنیں جماعت ہیں، سردار اختر یک وتی وزن ہے۔ تربت ءَ آئی ءِ آہگ، پدا بی این پی ءِ جلسہ کنگ۔ اے جلسہ چہ ساری سید احسان شاہ وڑیں مردمے ءِ بی این پی ءِ توکا آہگ۔ گمان ہمے بوتا، تاثر ہمے بوتا کہ بی این پی اگاں ادا جلسہ کاں سردار ءَ کاری تو یک سکیں مزنیں پیمانہ ءِ، یک مزنیں کساسیں مردمانی کیتیں جلسہ ءِ توکا جمع بی۔ یا پرچہ کہ انو کہ سچویشن ءِ منظرنامہ ءِ آ چو کمکے پیکاں خالی ایں۔ تئی خیال ءَ اے تھنا سردار ءِ خواہش بوتا یا سید احسان شاہ ءِ بی کہ منا نوکیں زندگی رسی؟ بچا مستریں خواہش و چہ سردار ءَ گیشتر سید احسان شاہ ءِ بوتا کہ اے بلائیں ڈیولپمنٹ بی، ادا ما آدگہ کہ سیاسی پلر استاں یا جماعت استاں، ہاں ما ریپلیس کناں۔ کارن، بلے منی جند ءِ ذاتی تاثر کہ من گپاں وتی تاثر تر دیگا، وتی رائے تر دیگا، آ پیمانہ نیا، پرچہ سردار جلسہ چہ ساری دگہ دو بلائیں جلسہ بوتگا، یک پیپل پارٹی کتگا، یک نیشنل پارٹی کتگا۔ اگاں ما کمپیئر بکناں، موازنہ بکناں، تو آ کساس یا آ قد جلسہ منی ذاتی رائے اش کہ پیپل پارٹی بگوشن نی، بلے نیشنل پارٹی ءَ کہ کمپیئر بکنے تو آ قد ءَ جلسہ نیا، یا آ ما امیج بنائینتگ، منی ذاتی طور ہما امیج ءَ کہ سردار کہ بی این پی بلاہیں جلسہ ءَ کن و انتخابی ماحول ءِ توکا یا جلسہ ءَ کن، آ کساس ءِ جلسہ ءَ نیا کہ ما آئی ءَ را سکیں بلاہیں پیش رفتی بگوشاں۔ بلے اصل دگہ چیزے ما بچاریں نا، مثال ابرا ما وقتے کہ بلوچستان خاص کر بلوچ بٹانی سیاست ءَ کمپیئر بکنیں و اسپیشلی الیکشنانی دوران ءَ کہ کمپین کنگ بی، جلسہ استعمال کنگ باں یا کارنر جلسہ وغیرہ کنگ باں، تو ما ایشی ءَ را پنجاب ءِ گوما یکے و کمپیئر مہ کنیں، پرچہ پنجاب ءِ نفسیات یا پنجاب ءِ سیاسی روایت دگہ قسمے یے۔ تو اشانا کہ بی این پی مینگل ءِ زیکیں جلسہ را کمپیئر کنگا ہے پیپلز پارٹی ءِ جلسہ ءِ گوما، اور چدو پیسر نیشنل پارٹی ءِ سکیں مزنیں جلسہ بوتگا کہ امل بلوچ اور اے دگہ مردم ہما شمولیتی جلسہ۔ جی ہاں، نیاز کیازئی اور اے دگہ سنگتاں کہ شمولیت اختیار کتگا۔ تو مردمانی تو کچ و کساس حیثیت کمپیئر کنگا ہے، چہ قسم کمپیئر کنگا ہے بی این پی مینگل جلسہ ہاں، گوں آہانی جلسہ ہاں؟ بچہ یکے و اشی کہ شو کنگ بوتگ چہ ساری، جلسہ ہا چہ ساری سکیں بلاہیں یک شوشائے پیلائینگ بوتگ کہ بی این پی ادا یک انٹری دیگا، نوکیں انٹری دیگا۔ ہاں۔ مثلاً ایشی چہ ساری مرچی زیکیں جلسہ چہ ساری ادا یک بلاہیں نامے بوتگ، واجہ جان محمد دشتی ہے بی این پی ہے، بلکہ پہچانے بوتا۔ آئی ءِ روگا چہ رند بی این پی ادا یک خالی فریمے بوتا۔ بلے سید احسان شاہ ءِ آہگا چہ رند تاثر ہمے دیگ بوتا کہ اے فریم پدا پر کنگ بوتا و چرائی چہ مستریں اندازے پر کنگ بوتا۔ نوں یک تاثرے بنتا عوامی کہ بی این پی ادا دوبارہ انٹری کنگا ایں، بلاہیں قوتی ءَ گوما انٹری کنگا ایں۔ ہاں۔ ما ہوں ہمے رنگا چیز چارتگاں کہ سید احسان شاہ کہ چار رندا مسلسل ادا الیکٹ بوتا صوبہ اسمبلی واسطہ، بلاہیں مردمے، بلاہیں قوتی، افرادی قوتی گوں، نوں کہ تو اے جلسہ کہ چارے، ہاں۔ تو آ کساس نہ ایں کہ بوگی انت یا تاثر ہما دیگ بوتا، آ کساس بالکل نہ ایں۔ پدا دومی تک و پہناتا ما بچاریں، زیکیں جلسہ بنیادی صورت اگاں بچارے، آ دو مردم یا دو امیدوار کہ استاں بی این پی مینگل ہمانی واسطہ کنگ بوتا۔ یکے وا کیچ و گوادر، کم گوادر ہے، ہاں۔ 259 ہے کہ سیٹ قومی اسمبلی ہے، واجہ یعقوب امام بزنجو سیٹ ہیں۔ تو دومی سید احسان شاہ کہ ڈاکٹر مالک صاحب دیما اوشتاتا۔ بنیادی صورتا جلسہ ہمے دوئیں قومی امیدوارانی واسطہ کنگ بوتا و طاقت پیش دارگے کہ عمل بوتا، نیشنل پارٹی آرا یا دگہ قوتان ہمے بوتا۔ تو بلے ادا دگہ یک چیزے ما بچاریں کہ متواتر، خاص کر بلوچستان سیاسی منظر نامہ سرا مختلف قسمے کے تجربہ باں، تئی خیالا زیکیں اے طاقت اظہار کہ بی این پی مینگلا کتا، او ہما قوت کہ آ الیکشن ء ووٹا چہ بالاتراں، آہانا قائل کت کاں، کنونس کت کاں کہ آ اے رندی آ تجربہ نیمگا مرواں او مخلوق ء را آزادی ء گوں بلاں کہ وتی فیصلہ میں کناں۔ تو چی جیڑے؟ بچہ دو سوال تو مختلف کنگا ہے نا، یک تو طاقت اظہار، نیشنل اسمبلی و صوبی اسمبلی سید احسان شاہ پلس میر امام یعقوب بیزنجو، اگاں دوئینا یک برے ہمے دوئینا بچارے تو سید احسان شاہ سیاسی بیسی وتی ہستیں بنائیں تا، لہتیں وہدے جد و جہد انتی آئی کتگی۔ میر امام یعقوب بیزنجو، میر یعقوب بیزنجو، ہاں، علاقہ توکا گو کہ یک معتبریں مردمے، آئی وتی یک علاقہی شناختی، ساختی، قوتی، افرادی قوتی حوالہ گوشے، دگہ قوتی حوالہ گوشے ہستیں۔ بلے سیاسی آئی چشیں بلاہیں ہولڈ یا بیک گراؤنڈ منی نزیکا یا ما سمجھے نہ بوتا۔ مرچی بی این پی آئی را سیاسی طاقت دیگ کوشش کتا و ٹھیک ہے۔ بلے اے چشیں بلاہیں طاقتے شو کنگ نہ بوت۔ ہاں۔ اے اگاں تو بگوشے ناکام اے، من ندن مردم ایشی را کجام رنگا منی گپ ء زوراں کہ من گوشی ناکام اے، ہاں۔ بلکن دگہ خرابیں رنگے بزرت، بلے ادا بی این پی ء صرف دو کوشش کتگا۔ بی این پی ء وتی سیاسی طاقت ء کوشش کنگ کتگا، ہاں۔ دومی بی این پی ء تاثر دیگ ء کوشش کتگا نیشنل پارٹی ء۔ ہاں۔ زیکیں جلسہ ء چہ صرف اور صرف ہمے تاثر دیگ بو کہ بی این پی صرف پیش دارگ ء نیشنل پارٹی ء کہ من چہ تو مستریں قوتی ء بوگا ہوں۔ ہاں۔ اگاں اے تاثر دیگ ء کوشش کت، 100% ناکام بوتگ نیشنل پارٹی ء خلاف ء کہ من چہ تو مستریں طاقتی ہوں، پرچہ کہ ما نیشنل پارٹی جلسہ دیستگا، ہاں۔ عام مخلوق ہوں نیشنل پارٹی جلسہ دیستگا۔ ہاں۔ تو آئی ء مقابلہ ء جلسہ چشیں بلاہیں چیز دینے ء۔ ہاں۔ دومی آ قوتانی کہ تو نام ء گرگا ئے، تو اے بلاہیں ناکامی پارلیمانی جماعتانی واسطہ منی نزدیکا۔ چطور؟ پارلیمانی جماعت اگاں افرادی قوت ایش ایں، سردار اختر وڑیں مردمے کہ تربت ء انٹری داں، پدا ہاں۔ انتخابی ماحول ء توکا۔ ہاں۔ باید ہمیشہ کہ ماڈل اسکول گراؤنڈ پر بوتیں، اگاں تئی بیانیہ ہمیچو مضبوط ایں، پارلیمانی بیانیہ، آ مردمانی حوالہ ء یا خلاف ء یا آہانا تاثر دیگ ء حوالہ ء، تو ادا ہچ گڑا نی، پرچہ اگاں یک ریلی، بلوچ یکجہتی کمیٹی یک غیر متنازع قوتے۔ ہاں، ٹھیک۔ ہاں، اگاں یک ریلی کشیت تو مردمانی کساس چرائی چہ باز گنا مستریں۔ تو وتی سجہیں سیاسی قیادت ء کار جمع کن ئے، آہانی کساس ء مردم جمع کت نہ کن ئے، تو ایشی مطلب ایش کہ ترا مردم گون نی، ہاں۔ مردمانی رجحان، مردمانی رویہ تئی نیمگا نی آ۔ منی چین اچھا، ادا انچو کہ ما ہما قوتانی یا ہما طاقت ء ذکرہ کنگا اتیں کہ آ فیصلہ کنوکیں قوتے۔ ما ایشی ءِ گوما لفظ اگاں بدقسمتی ءَ ہوار بکنیں، ہوں ہوار بوت کن کہ پارلیمانی سیاسی نظام متاثر ایں۔ دومی تو نام گرگا ہے بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ آئی ءِ سربراہ سکیں ناماوریں نامے ڈاکٹر ماہرنگ بلوچ۔ تو باز مردمانی گوشگ ہمیش ایں کہ بنداتا کہ نیشنل پارٹی ءَ گرینڈ شمولیتی جلسہ کتگ ءَ آئی ءَ سک باز مردم شامل بوتگ اتاں۔ اور آئی ءِ جلسہ ءَ کہ بی این پی مینگل اور اے دگہ کہ پارٹیاں وقت وت موت نظریاتی اختلاف کہ داراں، تو آہانی گوشگ ہمیش ایں کہ ڈاکٹر مالک صاحب و آئی قیادت و اے دگہ مردم آں سکی بلائیں جد و جہدی کتا، بلے انچو مردم آرت نہ کتا کہ ما ایکسپیکٹ کتا۔ بلے ما شما گندیں کہ مئے شمئے جندے تاثرات ہمیش اتاں و غیر جانبدار مردمانی تاثرات ہمیش اتاں کہ اے حالات کہ پرچا حالات سک خراب اتاں تو متواتر مختلف قسم پرتشددیں کاروائی بوگا اتاں تو مردمانی یا مئے گوشگ ہمیش ایں کہ ڈاکٹر مالک ءَ یا آئی ہمراہاں کہ انچو مردم مچ کتا، اے وت یک سیاسی مزنیں کامیابی ایں۔ دومی، ڈاکٹر ماہرنگ بلوچ یا بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ تو ذکرہ کنگا ئے، تو تئی چی قسم تاثرات آں؟ ما گندیں پارلیمانی سیاست ءِ یک سکیں مزنیں کنٹریبیوشن موجود ایں، سردار اختر مینگل ءِ شکلا بہ بی یا ڈاکٹر مالک ءِ شکلا بہ بی۔ تو یا کہ پنجگور بیس یک سیاسی پارٹی ءِ، اودا اسد بلوچ ایں، تو اشانی وتی کنٹریبیوشن بوگ ءَ پد ہم ڈاکٹر ماہرنگ بلوچ یکجہتی کمیٹی ءِ پلیٹ فارم ءِ سرا مسنگ پرسن ءِ کیس ءَ گوں دیما کیت ایں و آئی ءَ را تیوگیں بلوچ یا پنجابی قوم پرست یا پنجاب ءِ نندوکیں انسانی حقوقانی کار کنوک یا لیفٹ ءِ سیاست ءَ تعلقداریں مردم سک باز اپریشیٹ کناں و آئی نیمگا رواں۔ ریزن چی آں؟ چی سوب آں؟ اچھا، ما اگاں وتی ریجن ءِ یک برے گپا بجناں، چہ پنجاب و لاہور ءَ چہ ہٹ کر بلوچستان ءِ توکا پارلیمانی جماعت بہ باں یا پارلیمانی سیاست بہ بی، پارلیمانی جماعتاں یک مایوسی دور داتا مخلوق ءِ توکا۔ مثلاً ہر کس کہ اتکا آئی ءَ پارلیمانی سیاست کتا، اقتدار ءَ شتا، یک برے صرف ما ہمے گپ ءَ جناں کہ ہر کس اقتدار ءَ شتا، کجام وڑا شتا، آئی ءَ داتا چے؟ اے مخلوقانی توقع بوتگاں، پارلیمنٹ ترا آپ بداں، ترا ورگ بداں، ترا اسپتال بداں، ترا اسکول بداں، زند ءِ آسراتیاں ترا بداں۔ بلے تئی علاقہ تنیگت تک پسماندہ ہچ نے۔ مسلسل چچو سالیں پارلیمانی سیاست بوگا ایں، ہچ نہ بوتا، زیرو ایں۔ اے یک مایوسی بوتا مردمانی۔ دومی کہ ما آ نیمگا بچاراں، آ پہلوانی بچاراں، تو ہمیشانی موجودگی، پارلیمانی موجودگی سیاست ءِ ادا جنگ ہم مخلوق بوتا، کشگ ہم مخلوق بوتا، گار کنگ ہم مخلوق بوتا۔ بازیں اے پیمیں چیز بوتگاں۔ اے پارلیمانی جماعت لاتعلق بوتا اے چیزا چہ۔ اچھا۔ پارلیمنٹ لاتعلق بوتا۔ مخلوق ءَ یک اگاں شعور یافتہ مردمے بوتا، آئی ءَ یک تاثر یا بیانی انچیں بنائینتا کہ بوت کن اے مردم یک مقصد یا خاموشاں، لاتعلق ہمے واسطہ کہ مئے راہ بند مباں۔ تو چہ مطلب لامحالہ اے بوتا کہ مردماں سمجھتا اے یک الگ راہے۔ نوں مخلوق ءَ وتی ہما کیتھارسز ءِ واسطہ، وتی گاریں مردمانی درکنگ ءِ واسطہ دگہ راہ نہ دیستا۔ بکنن چی؟ بلوچ یکجہتی کمیٹی ءِ ناما کہ اے جنز بندات بی تو دڑا دڑ مخلوق ہمے نیمگا کئیت، پرچہ مخلوق ءَ یک امیدے بی۔ ڈاکٹر مہرنگ ءِ شکلا بہ بی، سمی دین ءِ شکلا بہ بی، سیما ءِ شکلا بہ بی، نوں صبغت اللہ وڑیں مردمانی شکلا بہ بی، مخلوق ءِ اعتماد اشانی سرا گیشتر بنیتا، پیدا بوتا۔ پرچا کہ سمی عملی طور ءَ کئیت ادا اوشتی گوں۔ ڈاکٹر مہرنگ عملی طور ءَ کئیت اوشتی، صبغت اللہ عملی طور ءَ اوشتی۔ جد و جہد کن، گپ کجا رو کجا نہ رو، جد و جہد کن، مخلوق ءَ کاری، مخلوق ءَ اے تاثر ءَ داں، مخلوق ءَ اے طاقت ءَ داں، بلکیں کہ تئی چوک گاریں، ترا گپ جنگی ایں، ترا چوک ءِ سرا آہگی ایں، ترا ریلی کشگی ایں، ترا آواز چست کنگی ایں۔ اے چیز بوتگاں، اے وجوہ بوتگاں، اے وجہ بوتگاں کہ مخلوق اے نیمگ ءَ گیشتر آتکا۔ نوں آ نیمگ ءَ نہ داتا ہچ۔ پارلیمنٹ اگاں بداں، تنا پارلیمنٹ نہ، عدلیہ ہم ہچ نہ داتا نا۔ اگاں آہاں بداتیں چیزے کم ڈیولپمنٹ بوتیں، اے چیز نہ توکا بگندے مردمانی رجحان نہ بوتگا، بلے ہچ نہیں، ہچ نہیں تو لامحالہ مخلوق اے نیمگا کئیت، نوں اے بلاہیں طاقتے بوتا، بلاہیں بیانیہ بوتا۔ انچو کہ اسد بلوچ تو گوشگا ہے کہ ما مختلف اصلا زمانگا جنان پروشان پیداکیں، خاص کر بلوچ کہ اے سرزمین سر نشتہ ہو 88 کہ رسمی صورتا یا مکمل صورتا پارلیمانی سیاست نیمگا کیت تو مختلف تجربات شکلا مرچی اے قد اتکا سریں۔ تو منی خیال گوشی کہ مرچی اے پروگرام من تو ہمدا آسر بکناں، پرچا کہ اے منی تی بنداتی یک کوششے۔ تو ما کوشش کنیں کہ مڑاداراں سنگیناں، ما کوشش کنیں کہ ما دیمترا انچو کہ ما مرچی دو جتاہیں و مزنیں بنگپانی سرا گوں شما حال احوال کنگا اتیں گوں واجہ اسد بلوچا، تو مئے جہد ہمے بی کہ ما دیمترا ہمے رنگا بلوچستان، بلوچ و بلوچی ء تعلقداریں بنگپانی سرا بحث بکنیں و دیمترا شمارا گوں حال احوال بکنیں و چہ شما ہرچے کہ جستے کہ پیدا بی ما و اسد بلوچ آنی سرا بحث بکنیں۔ وش باتے و سلامت باتے، منت واریں۔